شہادت ہو ڳئی۔ حورانِ جنت آئیاں، پاݨی کوثر دا آیا۔ میرا عقیدہ ہے کفن اتھوں آیا جتھوں پنجتن پاک دے آندے ہن۔ غسل و کفن، جنازہ تیار، شام دے جنگلاں فضہ کھلوتا ہے، حکمت امامت کی۔ چار پتر فضہ دے سپاہی نال۔ کسے تاجر ݙسیا، شام دے جنگلاں چ اسی پاݨی پیتا ہے، انج لڳدا ہے جیویں تہاݙی ماں ہے۔ پتر ماں نوں تلاش کردے، وݙا وݙا پتر شام دیاں پہاڑاں تے پھردے، چوٹی تے چڑھے، داؤد نوں بلا کے دوڑیا۔ ہک میت ہے، ہک نال بندہ کھلوتا ہے۔ یاد ہے اماں میمونہ دی وصیت۔ جدوں ٹری آئی سن، قطار ہی کھلوا کے آ ڳئے، جیݙے وݙے بادشاہ بݨ جاؤ، اپݨی شاہی نہ ویکھے، کسے دی غربت ویکھے۔ او اماں راضی ہوئی ڳئی، اس غریب دی مدد کریے، اوندے نال چواوݨ والا کوئی نہیں، دفناوݨ والا کوئی نہیں، چارے پتر فوجاں نال۔ باقر آہدن سلام، امام آہدن میرا وی سلام۔ کون ہے؟ سید آہدے میں غریب ہاں۔ آہدے اندازہ پیا ہوندا تیری غربت توں۔ اے کون ہے؟ فرمایا میری دادی ہے۔ کیوں نہیں جنازہ پڑھاندا؟ فرمایا انتظار ہے چار بندے رلن۔ بݨ ڳئیاں قطاراں، کھلو ڳئے امام باقر اڳے، پڑھیندے نہیں جنازہ۔ پتراں نوں سمجھاݨ واسطے، ورنہ امام مبین دا مصداق ہے، بشراں کول اجازت دی ضرورت نہیں۔ پتراں تک راز پہنچاݨ واسطے پنجواں منٹ کھلوتے نے۔ پچھوں ہک بندہ ٻول کے آہدا، یار پڑھا جنازہ، تیرے مقدر چنڳے، اسی آ ڳئے، کیہدا انتظار کرݨے؟ سڄے پاسے منہ کر کے آہدے نے، داؤد اجازت ݙے، میں تیری ماں دا جنازہ پڑھاواں۔ ماں دا نام آئے، پتر فضہ دے بھڄ پئے۔ کفن دا کپڑا ہٹایا تے ماں آئی ہے۔ رو کے آہدے نے، اماں، پتر آ ڳئے نی۔ آن ڳئی ہے فضہ دی میت۔ آہدی اݙݨ آوو ہا جدݨ زینب دا پردہ لتھا۔ آواز آئی اکبر نوں برچھی لڳی۔ میں صدقے آواز تے میں صدقے ہوواں، پڑھی ڳیا جنازہ۔ چارے پتر فضہ دے پیراں چ ٻہہ ڳئے، آہدن، تسی مالک کائنات، تہاݙے راز ہن، تہاݙیاں تے قبراں نال قبراں نہیں۔ اسی دنیا دار ہاں، بندیاں نوں جواب ݙیݨا ہوندا ہے، بادشاہ امر کرو۔ ہے تہاݙی نسبت ساݙی ہے، ساݙی وی ماں ہے۔ اجازت ݙیو تے ماں دا جنازہ اسی وطن تے لے جائیے۔ بندے انج نہ آکھن ماں نوں رلدیاں ویکھ کے جنگلاں چھوڑ آئے۔ ٹھریا لیا لیا، اللہ ڄاݨے باقر ہاں کردے یا نہ، نال آلی قبر ہلݨ لڳ پئی ہے۔ قبر اچوں آواز آئی ہے، باقر ونڄݨ ݙے، شالا کسے دا کوئی ہو۔ آواز آندے پتر آ ڳئے، او میری نسل۔ کربلا آئے، کوئی رنگ مجلس۔ آواز آندی ہے، میری نسل مک ڳئی ہے، شالا کسے دا کوئی ہوئے۔ ماں دے آکھݨ تے وقت دے حجت فرمائے، لے جو ماں دا جنازہ، میں راضی ہاں۔ چاریاں پتراں ماں دا جنازہ شام دے جنگلاں چوں، جتھے اڄ زینبیہ ہے، اتھوں منہ انہاں حبشہ کیتا ہے۔ رستہ ایہو ویندا ہئی جیڑھا دمشق چوں گزر کے غریباں دے قبرستان دے نال گزردا ہئی۔ اتھے جدݨ جنازہ پہنچیا، بغیر سہارے دے جنازہ فضا وچ بلند ہو ڳیا۔ پتراں مونڈھیاں تے چایا، مونڈھیاں توں جنازہ اتے ہو ڳیا۔ طواف قبرستان دا کرݨ لڳ پیا۔ پتر سمجھ ڳئے کوئی راز ہے۔ داؤد ہکل مار کے آہدا، باقر مولا مدد نوں آ، کوئی راز ہے، سانوں سمجھ نہیں آندی ہے۔ امام آہدن کے بݨیا؟ آہدا انج لڳدا ہے ساݙی اماں دا کوئی قریبی رشتہ دار قبرستان وچ۔ ساݙی کوشش ہے اسی ماں دا جنازہ وطن تے لے جائیے، اماں مننا نہیں چاہندی۔ آہدن ہویا کی؟ آہدن ساݙا منہ حبشہ لائی، اتھوں پئے گزرنے آں،